بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبن ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھنىڭ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن كىتابۇل ئىلم، ئىلىم ھەققىدىكى كىتابنىڭكى تۆۋەندىكى بابىنى ئوقۇماقچى. بۇ بابتا ئىمام بۇخارى مۇنداق دەيدۇ: بىر سۆزنى ئۈچ قېتىم تەكرارلاش ھەققىدە. سەۋەبى ئەمدى شۇ گەپنى چۈشىنىشنى مەقسەت قىلىپ، ئۈچ قېتىم تەكرارلىسا قانداق بولىدۇ دەيدۇ بۇ بابتا. بۇ بابنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن تۆۋەندىكى ھەدىستىن ئازراق بىر پارچە ئۈزۈندە ئاپتۇ بۇنىڭدا ئىمام بۇخارى. مۇنداق دەيدۇ: ألا وقول الزور، مۇشۇ يالغان گۇۋاھلىق بېرىشتىن ساقلىنىڭلار، دەپ بۇ گەپنى تەكرارلاۋەردى دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ دەپ ئۈچ قېتىم دېگەن. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ سۆزنىمۇ ئۈچ قېتىم دېگەن، مەسىلەن، ئەرپاتتا، ھەججەتۇل ۋىدا دېگەن گەپتە ماۋۇ. يالغان گەپ دېگەن گەپ، مەسىلەن، ئەڭ ئېغىر يەتتە كەبىر گۇناھ بار، ئېغىر گۇناھ. شۇ گۇناھلارنى ساناپ كېلىپ، ئاخىرىدا ۋە قەۋلۇ زۇرنى بەكرەك تەكىتلىگەن. ۋە قەۋلۇ زۇر دېگىنىمىز يالغان گەپ قىلىش ياكى ھەقىقەتنى تىنىش، ھەقىقەتتىن يۈز ئۆرۈش، ھەقىقەتتىن ئۆزىنى بېشىنى چاپاننىڭ ئىچىگە تىقىۋېلىش دېگەندەك مەزمۇنلاردا كېلىدۇ. مۇشۇ گەپلەرنى پەيغەمبىرىمىز ئۈچ قېتىمدىن تەكرارلاپ دېگەن ئىدى دەپ، بابنى بۇ ئارقىلىق كۈچلەندۈرۈۋاتىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى 94-نومۇرلۇق بۇ ھەدىستە بىزگە ئەبدە ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئەبدە كىم ئۇ دېسەك، ئەبدەت ئىبنى ئابدۇللا ئىبنى ئابدۇس ئەس-سەففار ئەل-خۇزائى، يەنى كۇنيەسى ئەبۇ سەھىل نامى بىلەن مەشھۇر، ئۆزى كۇفىدە، بەسرىدە ياشىغان بۈيۈك ئەينى دەۋردىكى مۇھەددىسلەردىن. نۇرغۇن كىشىلەرنىڭكى ئۇستازى بولىدۇ. ئىمام مۇسلىمدىن باشقا مەشھۇر ھەدىس ئالىملىرىنىڭ ئۇستازى، ھەتتا ئىمام بۇخارىينىڭمۇ ئۇستازى. ئەمدى ئۆلىمالار بۇ كىشىگە باھا بەرگەن ۋاقتىدا راستچىل، ئىشەنچلىك دېگەندەك باھالار بېرىلگەن. 258-يىلى ئۆلۈپ كەتكەن. ئۇنداقتا ئىمام بۇخارىي بىلەن تەڭ بىر مەزگىلدە ئۆلۈپ كەتكەنلىكى چىقىپ تۇرىدۇ بۇنىڭدىن. بۇ زات دەيدۇ، بىزگە ئابدۇسەمەت ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئابدۇسەمەتنىڭ ئىسمى ئابدۇسەمەت ئىبن ئابدۇلۋارىس ئىبن سەئىد ئىبن زەكۋان تەمىمى ئەل ئەنبەرى ئەل بەسرى نامى بىلەن. بۇ كىشىنى ھەم ئەبۇ سەھىل دەيمىز. شۇمۇ ئۆز دەۋرىدىكى ھافىز، ھۆججەت ناملىق، ھۆججەت بولالايدىغان، دەلىل ئىسپات بولالىغۇدەك كۈچلۈك دەرىجىدىكى مۇھەددىس ئۆلىمالاردىن. 207-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ زات دەيدۇ، بىزگە ئابدۇللا ئىبن مۇسەننا ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئۇنداقتا ئابدۇللا ئىبن مۇسەننا كىم ئۇ دېسەك، بۇ كىشى ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئەۋلادلىرىدىن، يەنى تۆتىنچى، بەشىنچى ئەۋلادلىرىدىن، نەۋرىلىرىدىن بولىدۇ-دە. بەسرەدە، ئىراقتا ياشىغان مەشھۇر بۈيۈك ئالىملار ئائىلىسىدىن. مۇھەممەد قازى دېگەننىڭ دادىسى بولىدۇ، بەسرىنىڭ ئەينى ۋاقىتتىكى داڭلىق قازىسىنىڭكى دادىسى بولىدۇ. چوڭ بوۋىسى ئەنەس ئىبن مالىك، ساھابىلار ئىچىدە ئەڭ كۆپ ھەدىس رىۋايەت قىلغان بۈيۈك ساھابە، پەيغەمبىرىمىزنىڭ خىزمەتچىسى. ئۆزىنىڭ تاغىلىرىدىن، ھەسەنۇل بەسرىدىن، تۈرلۈك نۇرغۇن ئۆلىمالاردىن ھەدىس رىۋايەت قىلغان. ئۆلىمالار باھا بەرگەن ۋاقتىدا ياخشى ئادەم دەپ باھانى بەرگەن. بۇ ھەدىس ئاتالغۇسىدىكى، ھەدىس ئىلمىدىكى قوللىنىلىدىغان ياخشى دېگەن سۈپەتتىكى سالىھ ئاتالغۇسى. ئەمما ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھ بۇنىڭ ھەدىسىنى مەن چىقارمايمەن، كىتابىمغا ئالمايمەن دېگەن بولسىمۇ، ئىمام بۇخارىي، تىرمىزى، ئىبن ماجە قاتارلىق ھەدىس ئالىملىرى بۇ كىشىنىڭ ھەدىسىنى رىۋايەت قىلغان، قوبۇل قىلغان. ئۇنداقتا بۇ مۇشۇلارنىڭكى ئىشەنچلىككە ئېرىشكەن دېيىشكە بولىدۇ. بۇ زات دەيدۇ، ئەمدى بىزگە سۇمامەت ئىبن ئابدۇللا ئەنەستىن ھەدىس رىۋايەت قىلىپ بەرگەن ئىدى دەيدۇ. ئۇنداقتا سۇمامەت ئىبن ئابدۇللا كىم ئۇ؟ بۇ كىشى ئەنەس ئىبن مالىك، بۇ كىشى ئەنەس ئىبن مالىكنىڭكى نەۋرىسى. ئەنەس ئىبن مالىكنىڭ ئابدۇللا ئىسىملىك ئوغلى بولۇپ، شۇ ئابدۇللانىڭكى بالىسى بولدى بۇ سۇمامە. شۇ بەسرىنىڭكى ئەينى ۋاقىتتىكى قازىسى. چوڭ دادىسى ئەنەس ئىبن مالىكتىن، بەرا ئىبن مالىكتىن، بەرا ئىبن مالىك تاغىسى، چوڭ دادىسىنىڭكى ئاكىسى، ئىنىسى، بەرا ئىبن مالىك دېگەن. شۇلاردىن ھەدىس رىۋايەت قىلغان. ئۆلىمالار باھا بەرگەن ۋاقتىدا ئىمام ئەھمەد، ئىمام نەسەئىيلەر ئىشەنچلىك، بەزىلەر مەسىلەن كېرەك يوق دېگەن. بەزىلەر لېكىن يەھيا ئىبن مەئىن سەل ئاجىزراق دېگەن بۇ جەھەتتە بۇ ئادەمنى. بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان مۇھەددىسلەرنىڭكى، راۋىيلارنىڭكى ھەممىسى بەسرىدە ياشىغان، ھەتتا بىر ئائىلە جەمەتىدىكى كىشىلەركەن. ئەنەس ئىبن مالىكنىڭ تارىخى تۈنۈگۈن نەچچە قېتىم ئۆتۈپ بولدى. ئەمدى بۇ زات پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر سالام بەرسە، ئۈچ قېتىم سالام بېرەتتى. سۆز قىلسا، ئۇنى قايتىلاپ ئۈچ قېتىم تەكرارلايتتى، دېگەن. ئەمدى ئۆلىمالار بۇ يەردىكى سالام بېرىش دېگەن سۆزنى، بەزىلەر، مەسىلەن، ئىشىكنى چەككەن ۋاقتىدا بىر سالام بېرەتتى، يۈزتۇرانە روبىرو ئۇچراشقان ۋاقتىدا بىر سالام بېرەتتى، قايتىدىغان ۋاقتىدا بىر سالام بېرەتتى دەپ مانداقمۇ چۈشەندۈرگەن. ئەمما ئەنۋەر شاھ كەشمىرى رەھمەتۇللاھى ئەلەيھ بۇنىڭغا ناھايىتى ئەقىلگە مۇۋاپىق ھالەتتە بىر چۈشەنچىنى بەرگەن. ئۇ بولسىمۇ بىزنىڭ زامانىمىزدا ھازىرمۇ مەشھۇر، داۋام ئېتىپ كېلىۋاتقان ئەنئەنىۋى قائىدە دەپ. ئۇ بولسىمۇ، مەسىلەن، كۆپچىلىك بىر جامائەتنىڭ قېشىغا كىرگەن بولساق، ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ، باشتىكى جامائەتكە بىر، ئوتتۇرىغا بارغاندا بىر، ئاخىرىغا بىر مۇشۇنداق سالام بېرىمىز. پەيغەمبىرىمىزنىڭ مۇشۇ كۆرۈنۈشتىكى ھالەتلىرى بولسا كېرەك، دېگەن بۇ ئادەم. بۇ ناھايىتى بۇ ھەدىسنى ياخشى، ئەمەلىي چۈشەندۈرگەن بىر سۆز ئەمدى. ئەمدى سۆزنى ئۈچ قېتىم تەكرارلايتتى دېگىنى ھەممە سۆز ئەمەس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مەسىلەن، بابتا دېيىلگەنگە ئوخشاش ناھايىتى ھېلىقى ۋەز-نەسىھەتلىك بولغان ياكى كىشىلەرنىڭكى چۈشىنىشى مۇرەككەپرەك بولغان ياكى شۇ سۆزنىڭكى سالمىقى ئېغىر بولغان سۆزلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەكرەك تەكىتلەپ، چۈشەنچىنى ئاشۇرۇش ئۈچۈن تەكرارلايتتى دېگەن بولىدۇ. ئەمدى 95-نومۇرلۇق بۇ ھەدىستىمۇ ئىمام بۇخارىي بىزگە ئەبدەت ئىبن ئابدۇللا ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشى دەيدۇ، بىزگە ئابدۇسەمەت دەيدۇ. بۇ كىشى دەيدۇ، بىزگە ئابدۇللا ئىبن مۇسەننا دەيدۇ. بۇ كىشى دەيدۇ، بىزگە سۇمامەت ئىبن ئابدۇللا ئەنەستىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھەدىس رىۋايەت قىلىپ، پەيغەمبىرىمىز گەپ قىلسا، شۇ سۆزنى ئۈچ قېتىم تەكرارلايتتى. شۇ گەپنى باشقىلار چۈشەنگەنگە قەدەر دەيدۇ. دېمەك، بۇ يەردە بىر قەيت بار، بىر شەرت بار-دە، چۈشەنگەنگە قەدەر دەپ. دېمەك، بەكرەك چۈشىنىشنى مەقسەت قىلىدىغان سۆزنى ئاشتا ئۈچ قېتىم تەكرارلايتتى دېگەن بولدى. ئەگەر مەلۇم بىر كىشىلەرنىڭكى ھۇزۇرىغا كەلسە، جامائەتنىڭ قېشىغا، ئۇلارغا سالام بېرىپ، ئۈچ قېتىم سالام بېرەتتى دەيدۇ. دېمەك، ماۋۇ ھەدىس ئەنۋەر شاھ كەشمىرىنىڭكى سۆزىنى تېخىمۇ بەكرەك قۇۋۋەتلەيدۇ ۋە كۈچلەندۈرىدۇ. بۇ ھەدىستىكى راۋىيلارنىڭ ھەممىسى باشتىكى 94-نومۇرلۇق ھەدىستە بايان قىلىنغان. ئەمدى 96-نومۇرلۇق ھەدىسكە كەلگەن ۋاقتىدا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بىزگە مۇسەددەد ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. مۇسەددەد ئىبن مۇسەرھەد ئىمام بۇخارىينىڭ ئۇستازى باشتا ئۆتتى. بۇ كىشى دەيدۇ، بىزگە ئەبۇ ئاۋانە ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئىسمى ۋەززاھ باشتا ئۆتتى. بۇ كىشى ئەبى بېشىردىن، ئەبى بېشىر يۈسۈف ئىبن ماھىكتىن، بۇ كىشى ئابدۇللا ئىبن ئەمردىن. بۇلارنىڭ ھەممىسىنىڭ تەرجىمىھالى باشتا بىر قۇر ئۆتكەن. بۇ زات دەيدۇ، ئەمدى ئابدۇللا ئىبن ئەمر، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، ئابدۇللا ئىبن ئۆمەر ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر سەپەردە ئازراق كېچىكىپ قالدى دەيدۇ. شۇ ۋاقتىدا رەسۇلۇللا بىزنى يېتىشىپ كەلگەن ۋاقتىدا ناماز بەك قىستاپ كەتكەن ۋاقتى. بۇ ئەسىر نامازنىڭ ۋاقتى ئىدى. بىز تەھارەت ئېلىۋاتاتتۇق، پۇتلىرىمىزغا مەسىھ قىلىۋاتقان، يەنى سىلاۋاتقان، يۇقىرى ئاۋازى بىلەن توۋلاپ، «ۋەيلۇن لىل ئەقابى مىنەن نار.» يەنى مۇشۇ تاپىنىغا دەيدۇ، تاپانغا دەۋزەخ بولسۇن، ۋەيلۇن دېگەن دەۋزەخ بولسۇن دېدى. بۇنداق دېگىنى، مۇشۇ تاپىنىنى يۇيۇشتا چالا يۇيۇپ قالغان، پۇتنى يۇيۇشقا ئېتىبار بەرمىگەن، كۆڭۈل بۆلمىگەن، مۇشۇنداق ئادەملەرگە ۋەيلۇن دېگەن دەۋزەخ بولسۇن دېدى. بۇ سۆزنى ئىككى قېتىم ۋە ئۈچ قېتىم قايتىلىغان، تەكرارلىغان دەيدۇ. بۇ ھەدىس باشتا بىر ئۆتتى. باشتا بىر ئۆتتى. دېمەك، بۇ ھەدىستە بىزگە بۈگۈن مۇھىم بولغان نۇقتا، پەيغەمبىرىمىز مۇشۇ سۆزنى ئىككى قېتىم ۋە ئۈچ قېتىم تەكرارلىغان دەيدۇ. بۇنىڭكى ئاقىۋىتىنىڭ ئېغىرلىقى، قىيامەتتىكى ئورنىنىڭ يۇقىرىلىقىدىن بىر خىل قورقۇتۇش، ئەنسىرىتىش ئاساسىدا ھەم تەكىتلەش ئاساسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ سۆزنى ئىككى قېتىم ياكى ئۈچ قېتىم تەكرارلىغان دەيدۇ. ھەم دەۋزەخ ئاددىي مەسىلە ئەمەس. بىر تاپىنىنى چالا قالغان بىلەن دەۋزەخكە كىرىپ قالسا، ئۆزى ناھايىتى ئەمەل ئاددىيدەك بولغان بىلەن، ئۇنىڭغا ئېتىبار بەرمىگەن ۋاقتىمىزدىكى كېلىپ چىقىدىغان نەتىجە، ئاقىۋەت ناھايىتى ئېغىر بولغانلىقتىن، پەيغەمبىرىمىز بۇ يەردە ئاگاھلاندۇرۇۋاتىدۇ. شۇ ۋاقتىدا ساھابىلارنىڭكى بىر قىسىم ساھابىلارنىڭ پۇتلىرىدا چىم-چىم بىر ۋال-ۋال قېلىپ قاپتىكەن. شۇ تېرىسىگە سۇ يەتمەي. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز بۇ يەردە ئاگاھلاندۇرغان. چۈنكى بۇ پۇتنى ياخشى يۇيۇش، بۇ پەرز ئەمەل. شۇڭا بۇ يەردە چالا قالسا بولمايدۇ. بۈگۈنكى بۇ ئۈچ ھەدىستە بىزگە تەكىتلەنگەن مۇھىم نۇقتا، مۇھىم سۆزلەرنى بىر ئۈچ قېتىمدىن تەكرارلاش رەسۇلۇللانىڭكى قائىدىسى، ئەنئەنىۋى ئەدەپ قائىدىسى ئىدى دېگەننى بىزگە چۈشەندۈرمەكچى. ئەمدى بۇ مۇشۇ ناتىقلىق سەنئىتىدە قوبۇل قىلىنىدىغان، شۇ ۋاقىتتا بەكرەك ئىشلىتىلىدىغان بىر ئۇسلۇبلارنىڭكى بىرى. مەسىلەن، ناتىقلىق سەنئىتىدە بىر سۆزنىڭكى ناھايىتى بەك تەكىتلىنىدىغان ياكى شۇنىڭكى سالمىقى ئېغىر بولغان بىر مەسىلە بولسا ياكى ئاقىۋىتى ياخشى ئاقىۋەت ئېلىپ كەلمەيدىغان مەسىلىلەر بولسا، بۇنى ئاگاھلاندۇرۇش يۈزىسىدىن ياكى شۇنىڭ ئېتىبارىنى ئاشۇرۇش يۈزىسىدىن تەكرارلاپ سۆزىمىزنى، كىشىلەرگە مالاللىق ئېزىلىش يەتكۈزمىگەن ئەھۋال ئاستىدا تەكرارلاپ شۇنىڭكى كۈچىنى ئاشۇرساق ياخشى. دېمەك، بۇ ناتىقلىق سەنئىتىدە قوللىنىدىغان مۇھىم بىر ئۇسلۇبلارنىڭكى بىرى. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.